ni wekene barkama yi kadaga masalu masalun bala ay doni plasi ke plasi protali ninga doni ke ba joro ke joro la san fetai misriya ta fo bakumate muni baku kada kona kelani masa barkama yi kene bisadura yi akisini nema ni barka chama nyine ni masaba yi kukaka dafu la samantifa chidum bela jelenga so hairema ala chala muhammad sallallahu alayhi wa sallam ale mun kala le sreya bela jelenga nyemai otemele ko fe kanamba bela jelenfo ni sigida barka mayina chugo jumana ate ke sigida barka may kata soro ame sore kono somu na be dambe tiya kata masata arama chugo jumana ate ke sigida barka may kata soro ame ni sondia kene de ka ni sondia kene mo na be dine kuna wolo ko fo chugo jumana ate ke sida barka may kata sura me kene muka kene ini adal islamu ka mahuduni chire kuma kana sallallahu alaihi wasallam awure ko fayi chugo jumana ni kene ini ke kene barka may adun kata sura mahuduni chire kuma kana sallallahu alaihi wasallam wala ni sunja ni dine dafali de wala ni sunja kafo kami dine muka dine atina tunu kafo kami dine muka ni do ya nyagami ala ka jondo la belo no ka nyana bo amo ni sondia kene de ka noe kala mi barka ma do ani kala de do ala me ma ala kala de mu muka ni chire kuma kan kusiliye sallallahu alaihi wasallam hadisa kitabu bafla uluka faranga nyoya sarafe na bufama kujamu baina sahihai al-Bukhari wa Muslim imam Bukhari uka sahihu ani imam Muslim uka sahihu ufla farali nyonka ala nema ala aka jomunuka no kalando uluka la ukifu baina usili bagawye amu uluka nisondia kenedeka amo luka nyana je kenede ka olu encourager li amo kenede ka o baraba munu yo ke bari ala ta jom bado de kala ka sababu yi o baraba munu yo ke bari akala masata ala ka dien bado de konnala o baraba munu yo ke o bari akala yoro do de la akala kalam su barka ma do de la ni kuma fo tugu di ala ma fo mo kalam su mu abe jati bi jen kalam su la kalam su bo do yi ma sa ta la ka ma ko lu sa fe kalam su yi to yi kalam su ju mai si ga ta la ni ni fo la jamana yi ko no mo tu mu be fo la ni hakili be digi kalam su kelen de law no de markaz العلوم الإسلامية مركز علوم إسلامية فتو لا يرى هل نيت أنا كم مركز مركز كشادة من يكون مقام مقام بي فرسينا كوروار جمانا كونو كم كلام كلام مركز ديلا بهات اللي بيجي كلام صوبا منا كمينو كلام صوري مركز العلوم الإسلامية نالا كتوم بادو دكلا بارا باي سببوي أنتم منا to make a barain ona makono manton to sigilono ka barain nyona makono ka mo makono mumena barain adamina no de tela an fara anan karam oke anan nyema fadilat al sheikh doctor abi bakr diallo hafizahullah amala diri alaka barka bashila ala diri
شيني كنيا مباتو باربا منا دان ننفلني كفوكا بيتي مهرلا على قلبي أنكر موجرنا أما لا ديري برين دامننا لنجن كلم دران نبالا نودي الجنة الفردوسي قل لنجن كلم مبالا جمعين بيو لنجن دي على كان فراكا كفو وانا جيجون فيك الجنة نيني نو يا بارك نو يي ani munu be ñoon fe bare ñu benina ani munu be ñoon bolo bare ma sigilila kala deli ala ka hereke adi me baga bela jeli kena mu na maka ani sondia ni fi ba fo ma dola ite se kase adana wali kere ke ko komo ko wati dana sela kata suri ma ba fo la kolo وكسون اولولو كندي كاني نالا سونا بارو بينا دامينه كابيني سيسا ابينا دامينه تشوا مونونا امونو لا كالي اوبي كوما دامينانا نوي كوما نيبلا مونا وورا كو مي سيسا لا نينو ميا فرا نونكا اولو دو فوي ابولا كو مي وكوف كوما كالابنا سيمي انكرامو كوتشيلا انفا انا نيما دكتور ابي بكر جالو فتام منا كابولو انا امبوني نو دوين فتام منا كابولو ابن اولولا سي اما مالا ديلي فوكو نيما على كون غيا اي ام يربنا لامينك قالا كي دام بلا جيرن نفاني كرم وغا فوتاي على كوتي وكوفي كلاندو منا لا يوبويني من باراباي tuma dora abikono abekikono kaboko sukukanu muna hadisan numuru hadisa jajedamu ni uya bela jene faratonka ujusuna ujusukolo ninyonche wallahi waki dola abisega akikono kaboko sukukanu mesukukatele uye bare inkele hapo uya ke dalutu wakanga ira muma ira chena kaboko uye bare inkele ore kana minbaru mun fle ankara mo ko feta kala ne mun kelengle na bena teme ka toy kula jarabi wani kele ka fengira awla mimma yara ka fo ko kuma mun fola kun na ki fote nga a fola ni tiere ka foli ni sira no bena jo kala ne mun bulu ka fo ko ankara mo e mun la nyini aka kalandenw ye koolu kɛla o kalanden dɔ ye bi ni masa taala ka jiɲɛ ye an b'a ladeli laɲini ɲuman mun b'a la ala k'u se a tɔ taliko ɲuman na o kalanden minnu bena tɛmɛ a fɔlɔma o ye n balimakɛ n'an denkɛ a n'an dɔgɔkɛ salih jalo ala ka barika don a n'an si la o kɔfɛ kalanden mun be gɔ ale la muhammad konate ala ka barika do anan si la o kɔfɛ kalanden mun be gun ale la said banba ala ka barika do anan si la o kɔfɛ kalanden mun be gun ale la alhasan kaba ala ka barika do anan si la mun be da o kan ayu dunbiya o dankan muhammad sumaworo ala ka barika do bɛɛ lajɛlen si la o ka dankan umar konate ala ka barika do si la mun be fara o ka ni o ye o ka laban ye o de ye abdushakur bonbara n'ala sɔnna o de bena kɛ kalanden laban ye mun bena tɛmɛ ka fɛn jira aw la fɛn mu ni o ye seereyajɔ ye kumakan na kumakan mun do fɔla nin ye k'a fɔ ko kalanden nunu sela ka ciden kumakan wa yirika durusi bukhari dɔrɔn o be taa disa wa wolonfila jateya la ni taniga sigita ma kɛ a la nani taniga sigitaw farala ɲɔgɔn kan mun ma taniga sigi wa nani jateya musilimu kumatogo ma n'a fɔra ko bɛɛ farala ɲɔgɔn kan i hakili be taa disa wa yirika janbaw de la kalanden minnu sela ko dugusigi an b'olu ka ninsɔndiya kɛnɛ de kan n'olu ka fɛngɛ bɔla ye an karamɔgɔkɛ an'an fakɛ an'an ɲɛma a ye fɛn minnu dɔw labɛn ka kalanden nunu bonya ni a ye
ori mena ke bara timenaye ngaka ko onye akara mo do mena teme kadda ku yadda mo do di u kan mission dia kan do jira no do de fadilatu doktor sheikh ibrahim dambele hafizahullah u kadda nga mo mena teme o ko fe we doktor muhammad kuni ala ga barka do anan sila u kadda nga e doktor muhammad ziyabi ala ga barka do anan sila ko fe sa sengara to mo mana farauka ninga ke do dafane kasra di jamama barabena teme teme bolu muna o eni le ntena kuma gaya ko tugu kadaka wati be kata lanyinu mun do be ukabu na tawu yen mission dia ko bay anna tale no mission dia ko to mu makono nila ena fo jinne ke to makobe jila chumu muna amala diri ala ka bensema di ambera tema بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أما بعد والسلام عليكم ورحمة الله وبركاته أمي الله تعالى تعالوا بسلام تعالوا تعالوا لميلاك ويمانا كبارك الله aga nema kelengelen bela kalawo tala dali nema ne kisi ayo shaya kire muhammadu ka sallallahu alaihi wasallam wata bani ko fami da ba kelengelen be fu an kala mo mo be kala ga ya ara ga le mamu ara ga lo lo aga mo korobao joni musula de misan mo korobao amala wata la dali alabe hina mogomola o farla ñoon ka ale ala koso amala dali ala tan gawdoy wala wata dal ne sigire ni ala ka sawe ka ya ban gele gele be ma ala sigire ka sawe ala wata dal ye tiyo ama timinte tiyo be ko fe wata bani ko fe ala wata ke kando o ma khalaqal jinna wal ins illa liya'budun aka ma jeno ni adama do kama ulu da fu kama fo kale ala wa taala ba to akale o ba to ni ke to le ba o ba to ke to adama den de se ko lo na ka ko lo yin ade se ko lo na ka hakli ye yi fala wa taala le adama den kara abato to la o sa ba ko so alawo tala be chido uchi kana akajoma kana okara alawo tala kelem ba to chu nyumana ni chide no tala tokore bena to tala do bena foka ta la ba chide muhammadu ma sallallahu alaihi wasallam ala fana ka lele ke anu hari de gai ala fana ka anu buya ni alele o chide sallallahu alaihi wasallam ala be bato nyami ma ala ko dafa ka di chide ma o min di lama o ye o kala fen fila ye a fɔlɔ o ye kurana belebele ye a filana o ye kurana walawalali ala wo tala ka kurana di chide ma sallallahu alaihi wasallam o ye ala yɛrɛ kumakan ye kaban ka ɲini ciden fɛ sallallahu alaihi wasallam k'a ya walawala mɔgɔw ye a y'a lɛnkɛnɛmaya mɔgɔw ye anzalna ilayka dhikra litubayyina linnasi ma nuzila ilayhi o walawalali ni ani o lɛnkɛnɛmayani ni tuma dɔ la a bɛ kɛ ni ciden yɛrɛ kumakan ye sallallahu alaihi wasallam tuma dɔ la a bɛ kɛ n'a kɛwali ye tuma dɔ la a bɛ kɛ ni sahabaw bɛ ko dɔ kɛ a bɛ jaji o kan a bɛ sɔn o kan o walawalali ni farali ɲɔgɔn kan a bɛ fɔ o de ma ko hadiza ala ko kuranɛ kɔnɔ cire ma sallallahu alaihi wasallam ana manto ma wa aqimu sɔla a ye seli lalo ka seli lajɛ
غسلي بكا جودي يلا سلي ركوب على وضع سجود على وضع أجمع بيكون جمعية ركوني سجود جمع بيكون جمعية سلي بنا اللو جولي لانسرا اللو جولي فجر اللو جولي أكرم بكا جودي أبكا كنكا والما بكا جودا أكو وآتو الزكاة كاين جغابو ألا كوجي كاين جغابو جوني كاكان كا جغابو أبيكو نفلو سوو جمانا أكان كا كي جغودي أي هجي هجي بكا جغودي أبيكا هجي كارولا ما بكا كارو تلي جولي إبي بومي كتامي أدوى تينا ولا ولا لي وكرف على جيرنا صلى الله عليه وسلم ني على وتعالى كفرسلنا كيا مري ولا ولا لي موننا اني اول لنغنا مي لي موننا موجي قرانا كنا دون مو با قول مكو سنه ني رولا يا با كنا كو حديثا على وتعالى كجيرن بويا صلى الله عليه وسلم كبان كا بويا ني مودو يي اولو فنا بويا ناي اولو لا صحابه وي على كجيرن بويا ني صحابه وي والذي أيدك بنصره وبالمؤمنين كبان الصحابة فنبو يعني جيرين صلى الله عليه وسلم خير القرون قرن وطعن يم وبانو نغو صحابة وكا فميا كفا تينا كبان كتاكيدين بلو صلى الله عليه وسلم كاللاسي ومغوما نيكونا آية جيلا وغو فنغا دولا وغو فميا كو دروسي كو لطران بابا دوسكا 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 أفهم بابا دوسكا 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 صحابو كي مابو دولا كو سبب قرانا حرفو كلمة تونو امتي آية كلمة حرفو كلمة فنما فراكا واتي كلنا صحابو تونك الله رضي الله تعالى عنهم كفو تينا لنجن مياني انا ولا ولا لي انا فهم يلي ني دانا قرانا جراماتي شاما بي جن كيف سببا ودا جيدن بي حكومات ما فو جيدن كاني جيدن صلى الله عليه وسلم فو كسا فاتر ما سامو وحني سبا اكا حكومة فين فين فو وقنو كابي تينا ما صحابو كي جانتا بيلا فو يمتون افانا كا كيوالي سوو سوو كي وقنو كابي تينا ما صحابو كي جانتو على كلمة تونو على افانا كا ادم اديا منغاني صحابو يه لكن تجي ولا قوما من سماتونو أفر الوقو حديثان وحديثان صحابوتون جيجان بلا قسبة ولا قسو عمر رضي الله تعالى عنه أقو علينا سكي نيوان دو تمي هتين مدينة كاي عمر ابن مكاكا لنا مدينة أقو تمي نيوان كيلين كيلين بور كتاتوني جيري صلى الله عليه وسلم لوني لوكانا تيمو كانيانينا نالي دلال فرولا بي aba fo asiyonje ina kire da toni kire sallallahu alaihi wasallam loni mubina fo abulo urafe amo fo nyo yira odo sabe omar be da toni kire sallallahu alaihi wasallam tinyo je fa be da fo la urafe o renyo ye ka loni ya fo nyo yira o te fe fo ye timo ka odo kire ga poko ke sallallahu alaihi wasallam anaka fe fe fo abe fo la nyo ga ka abe ma fo nyo ga mo ke le mulo kama sara ni beka ni yana obo durusi ni beka ni yana obo durusi ni beka ni yana obo durusi da ko nda bi shaka da ta taka tuma da lafana don make to nyina obe mo ma nyina ka akela o nyina ko na bo farata ka ina fa bo hore to radio ta lana ko ni ka fle o shaman da lasara ma ya kono alenye nga ka riza shamala ka le ka to beka mun ko so a do mi glasi la miala ka wati be to ni kire sallallahu alaihi wasallam waati kelen fana na abe mo ma nyini ga ko mu maka nyina bal ko mu kala ka sale ramadu sallam yala abul ma nyini galike hadisa fara fara nyon gani jowlati
فوتينا فاتو صلى الله عليه وسلم يا سر دينا دفلا ادفا يرفلالا قرانا اني حديثا ادفلا لونينا ادفلا فمياليرا ادفلا بارالا اكونيا بيدفلا فلا يرق اليوم اكمل دينا على دينا دفلا على الشريعه ودو الصحابه تولوا تشوفوا الحديثه في تدرسين بو بولو مين تبي حديثه سبع وواجه وتما شيخ قرانا سبب بغات ونكاشيا كاتب الحديثة سبب بغات نا أبيت ودرس نبو بولو وبان لا تعود سكونا وبان يفو نيوان ينا وبان نيوان كرا على كده فاتولا صلى الله عليه وسلم تابعونا وننا ولوفنا كمد الصحابة ولا هلواني من أولو غني لوني نونو أدمي سنسي كان قال له سيدي كره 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 ما حديثا وتون دو بالله كسبده من سبله تو ما كان فين مين لان كان ما ينلو نادي على مهم يبقى سبده وتولوا لا كيدن فاطمه قال صلى الله عليه وسلم صحابه بس يرم ما بين مدينه مدعو ابس يرم ما بين مكه مدعو وجسنا كتا يرشاما كتا كوشاما ابلبل ده يمي اي جهادي ابلبل ده كان يمي اسلاما jama na hukumansa la ka bonya bonya sahabaw bɛ taa sigi o cɛma ye ka diina ɲɛfɔ ina fɔ kara diina la o tuma hadisa jɛnsɛna yɔrɔ siyama nin cogo la ten omar ibn abdulaziz rahimahullah ale kɛla ɲɛmɔgɔ ye ale nana jate mina ale ni zuhuri alimamu zuhuri rahimahullah o ka waati bɛna ɲɔgɔn ma a ka ɲini alimamu zuhuri fɛ ka ye jija وي سبلي ركسنا كركرل بولما حديثو بي فرا نيون كان نيامي ما كاك كتابو يي كاك كافو يي كا سيكي سيكي نيون كان او يي او بارو كو سبلي ما سبلي ما دام نالي ما دام دي بي تشيرين كا واتي صلى الله عليه وسلم ابي سبلا ما بيلت ما سبا ايرما ابي كفوكا بي سكا نيلا مينكو ina ko chire ra ko sallallahu alaihi wasallam oktubul abisha arisa sabab ko masala ko watila oye ka sɛbɛli fara durusili kan o bɛ sinsin min kan o ye durusili ye i n'a fɔ kuranɛ tun sɛbɛnnen bɛ usumani ka yamaruya kan na radiyallahu ta'ala anhu mɛ a tun durusilen don fana o kosɔn nin manto nin an b'an sinsin durusili de kan bal huwa ayatun bayyinatun fi suduri alladhina utul ilm an b'an yɛrɛ dɛmɛ ni kitabu de ye n'o tɛ dɔnni bɛ dusukun de la an b'an yɛrɛ dɛmɛ ni sɛbɛli fɛnw ye n'o tɛ lɔnni bɛ dusukun de la o tuma kitabu kɔmansela ka sɛbɛ hadisa kɔrɔsili kɔsɔn ani bidaa kɔmanse min kɛla ka don diinɛ kɔnɔ bidaa bɛ kɛlɛ ni lɔnni de ye o lɔnni in b'a walawala kosɛbɛ o de hadisa ye hadisa bɛ kuranɛ walawala tuma dɔ ni bidaa dɔ ka kunnabɔ i b'a ye hadisa lɔnbagaw o bɛ kitabu dɔ sɛbɛ hadisa mun bɛ kuma o langanamaya o b'o sɛbɛn k'a bɛn o ma o fana bɛ kɛ kitabu ye min ka hadisa dɔ ladama jamana min na khawarijiw kumasala k'o kunnabɔ ani mɔgɔdazilaw ani rafidaw sɛbɛlikɛlaw fana ka dɔ fara u ka sɛbɛliw kan ka walawalali kɛ ka aqida ɲuman langanamaya mɔgɔw ye ni tiɲɛni bɛ nin ka don silamɛya bonda dɔ la o bɛ sɛbɛli kɛ o bonda tɔgɔ la o sɛbɛli bɛ kɛ sababu ye ka hadisaw fana kɔrɔsi tumana min na taabi dɔ ka waati laban sera a diyagoyala o kan fo ka sɛbɛli kɛ kamasɔrɔ sanadu kɔmansala ka jiya sisan sanadu kɔrɔ bɛ di ni le ko ciden ko tan sɔlɔlɔlɔ salam ele dun tɛ sahaba ye o bɛ mɛn nin na ko jɔn ka fiɲɛ na kosɔn o b'a fɔ sanmu lana rijala bɔ jɔn de ka fiɲɛ na o y'a sɔrɔ lanibi le yɛrɛ la o lanibi ka diinɛ la o lanibi b'i la adamadenya la ele b'a fɔ ko karisa le ka fɔ ɲɛna o karisa o fana bɛ maɲini ka jɔn de ka fele ɲɛna ele fana b'a fɔ ko karisa le ka fɔ ɲɛna a bɛ fɔ olu ma ko sanadu o mɔgɔ kelen kelen bɛɛ bɛ sɛgɛsɛgɛ lɔnbagaw bolo a ka lɛnsɛgɛn bɛ cogo di ɛseke mɔgɔ la min bɛ sɔn ka faamuya fɔ wa fɔ lɛnsɛgɛn dɔ ye k'a tigila mɔgɔw bolo min lankɛnɛmiyani bɛ mɔgɔw ye min b'a yɛrɛ ka tɛmɛ y'a fɔ kaban fana ɛseke a tigila mɔgɔ hakili sabatini la mɔgɔ dɔ bɛ yen a lɛnsɛgɛn baga lo mɛ a nɛgɛnɛgɛ ka di
Eske mogo sukudo lo wa? Eske mogo lo minka nyina kashawa? Otuma hadisa labana ateta tumfe sanadu lefo. O sanadu ni, ofana katofara hadisa loning beleya fanata. Wal tumadola, kolokwe drusi, chiren kumakan drusi li sallallahu alaihi wasallam, okano otumadola katuna sanadu yore drusi lika. Masa nyagamine yo, karasa kota karasa kota, okarasa kelime dore finatu mo, abe nyagamine abe mogo se. Ota mogo labana sa, o fari funina hadisa sebeli la. O tuku adamina folo be chiren kumakan dama sebe sallallahu alaihi wasallam, ana developpe kinen kuma kan be sebe sahaban mi ni akuma kan to be ka o hadiso wala wala o bo fana sebe ka faraka o ko sani tala al mutawaffa kitabu mako al musannafat ni tala o kitabu lo fele musannaf abi shayba ibn abi shayba musannaf abd razzaq o lo ni ko kitabu lo fele be sahaba ka asabu shia masra ko dai abakar kota umar kota sahaba kuma kan o ka saru o shama surai kama hadisa o fana ba kono o tuma kitabu do se velati o ko zani ga imam malik ga kitabu moto iba e abi kuma kan goro fo mi de jiren kuma kan sallallahu alaihi wasallam sabele tu me kala o tuula ka hadisa wala wala sabele kala do fana ka sabele ke o ko amina dan kiden kuma kan dama ma sallallahu alaihi wasallam me asigi sigi tuwo nyon ka amuno ke takablo dola o lo ko ta kala tariq al masani إن في مسند الإمام أحمد رحمه الله. لقى أبو بكر الصديق. وكا حديثا موفا ني أبي فوق سبع كتابه كنا أبو بكر فرنجان كا ويرو لاي ألا نازو حديثا ولو تكما لا فين كلكا. حديثا دلو كما سري كا دلو كما سون كا دلو كما هيجي كا. أبي نانو بيه أبكر كا بوندلا ما دام أبكر لكا من كيري مولو صلى الله عليه وسلم نات بانو لا بتا عمر تا كا عثمان تا كا فوق تاسي أدانا. الإمام أحمد رحمه الله عليه تعامل أسرة كأني مو مفرا وأسرة جوادا كتابه سبل جو الشيالا فقد أسي الإمام البخاري رحمه الله فقد أسي عليه كواجبا عليه فنا جيجا قصو علي تينا نتا قصو نتينا كريا قصو أفنا كاللين كفو أبنا كتابه دو فنا سبل وسبل جوالا abena sebeli ke ka harisa do fara nyon ka nga ale ka tia koya ayere kan ka fo ati fo sebe ni kitabu no kono fo femi sigata la fio sabatina okoro te ka boko harisa mo beni sigata la ka bunu bele fara nyon ka la kuma koro te me kuma koro imi atena fen sebe fo femi na sabatina no hadithu sahih we tuma kuma ifo harisa ma ko sahih lo ni mi ni sharto ni condition mi bala apo ni bebe na dafa aleka hadisa la yana basa ba de sharto dole be sharto dole be fo dafa hadisa la rasa ko ko sahih apo bebe na dafa le tala rasa sa ka sabe aleka baraka ko tola al imam muslim rahimahullah alif na ye al imam bukhari ka karam wa ja ka karam to ka fa ka karam ga mo gura fa na fe alif na ko mire ga nyota ka fa ra bo nyoke oka sebele damina o cogo la ten o ba min kala o sebele olugu la bukhari ni muslim o ba min kala o sebele o la o ka min fɔ yala o bɛnna sababa ma wa parce que k'i bɛn sababa ma o k'ala o taala le bolo tuma dɔ la i ka laɲini ka ma i tɛ sa ma o est ce que o ka laɲini min bɔ o sela ma wa lɔnnibagaw nana o kɔfɛ o ka kitabu ninnu tɛntɛn ka a jate mina ka filɛ ɛsike min fɔla olo dɔw yɛrɛ ka daba kama k'ale tɛ ɲuman ɲinina kɔnɔ dɛ ale bɛ fɛle fili le ɲinina kɔnɔ k'o kɛ kɔnɔgoya ye k'o yira mɔgɔw la k'a fɔ ko bukhari ka kitabu hadisa bɛɛ ka ɲi mɛ nin kelen fana y'a janto de la a k'o kɛ de ka kɔnɔgoya ka man t'o ye mun ka kɛ o kosɔn mun yɛrɛ ma k'o kosɔn o bɛɛ taara bɔ ni min ye o wele k'a fɔ ko karamɔgɔcɛ ka dabɔ min kosɔn ala ka dɛmɛ kala ten ale bɛ to kitabu site don kɔlɔkɔ kan kuranna kɔfɛ min nafa bɛ silamɛw kan ka sɔn i bukhari kɔ o tɛmɛnen kɔfɛ kuranna kɔfɛ ani sɔhi bukhari kɔfɛ kitabu site min nafa bɛ silamɛw kan ka sɔn i muslim kɔ
كمصر مين بيني إيه في أوفلا كنا ويك أكتيلو نادا سبادي لا ما سبادي هو ولا كبا إيه ما هو كم يكون بخاري كنا بروبلم بي هاد مسلم كنا بروبلم بي أتى هاد سبوق كلام لونين فنا تي علي لا كم هو كان كي تولو ما لو ما هو مكما كان في كما كلا بيتي لا نو ni mɔgɔ dɔ k'a da don lɔnni kuma la f'e lɔnni yɛrɛ kuwale lɔn fɔlɔ ɛseke nin sera nin kuma sugu fɔli ma wa ni kuwa t'a la k'a fɔ k'a ye se o kuma sugu fɔli ma n'i k'a lamɛn fɛ b'i le le hakili la n'o tɛ ale tɛ o de kosɔn mɔgɔ mun b'a fɔ ko buhari bɛ tan musuli bɛ tan an kan t'olu ma dɛ ele min bɛ ɲininkali kɛ ko karamɔgɔ ko n ka mɔgɔ dɔ kan bɛ yan fɛ k'a fɔ buhari problème de hakili. buhari ka karamɔgɔ ni sunɔgɔbagatɔ k'o to sunɔgɔ la olu bɛ kan min fɔ k'o to sunɔgɔ la valeur b'o la ka tɛmɛ nin karamɔgɔ la fɔli kan e b'o kumakan ta cogo di k'i b'a fɛ bila buhari kumakan na o don o buhari o kosɔn lɔnnibagaw diina lɔnbagaw n ka t'e kunfin o ma diina lɔnbagaw olu min jija kitabusi dɛmɛ na ani kitabusi walawalali la kuranna kɔfɛ ka tɛmɛ buhari muslim kan. o bɛɛ laɲini min ka walawala mɔgɔ ye o kosɔn sharifu min bɛ sɔn buhari yɛrɛ kelen na a bɛ taa sharifu 70 ani kɔ dɔ kɔni ka bon ka tɛmɛ dɔ kan dɔ fana jɛnsɛnna ka tɛmɛ dɔ kan ka min jɛnsɛnna n'a bɛɛ ye kosɛbɛ o ye ibnu hajar rahimahullah o ka hajar o ka sharifu o ye fatihul bari. nafa bɛ se ka sɔrɔ nin kitabu fila la ɲaɲama lɔnnibagaw k'o seko k'a la lɔnnibagaw dɔw k'o ta kɛ a sharifu ye a walawala la kɔrɔ bɛ di. ka sharuhu lɔnnibagaw dɔw k'o ta kɛ nkoma ko 70 ni kɔ b'o la buhari bɛ ten muslim fana caman fana kɔrɔ la lɔnnibagaw dɔw k'o ta kɛ mɔgɔ mun b'a kɔnɔ n'a bɛ fɔ o ma ko rijal le sinat mɔgɔ mun bɛ sanatu la dɔw fana k'o ta kɛ olu lankɛnɛmaya mɔgɔ ye k'o yira mɔgɔw la n'i ka y'an bɛn bama ko buhari ko siga t'a la mɔgɔ mun b'a kɔnɔ karisa lo a bɛ tan a bɛ tan a bɛ tan a fɔlɔ l'o ma ko al-asanid dɔw ka o fanka ba o walawalali la mɔgɔw ye o b'o kalama kosɔn o yɛrɛ ko di alahu taala ye parce que o bɛɛ bɛ kɛ ka jide ka halisa lataga sallallahu alayhi wa sallam dɔw k'o ta kɛ o ka jijali kɛ ni halisa ni komi karamɔgɔ tɛ ka fɔ ɲɛ ma halisa wa yirika le b'a kɔnɔ ni n'a tɔla mɔgɔw bolo ten bɛɛ tɛna se ka kara est ce que an ta ekite sɔrɔ wa ka surunya ka resume ka di mɔgɔw ma dɔw fana k'o ta koya fɔlɔ ma ko muhtasarat olu fana b'o kɛ o yɛrɛ ma sɔrɔ alahu taala la n'i ma se ka belebele nin kalan i bɛ fitinin nin kalan fɛn fɛn ni nafa bɛ se ka sɔrɔ a la lɔnni bonda la lɔnnibagaw k'o siyama de kɛ buhari ko nin muslim ko la o ka kɛ kitabu dɔw la dɛ mɛ ninnu tali bonyana fo ka tɛmɛ kamasɔrɔ an ka diinɛ tɛ se ka ɲɛ fiyewu ni lɔnni tɛ ne ka ye farafinna diinɛ sɔsɔli kasiya ni yɔrɔ caman ta ye. lɔnnibaliya do jamana min n'a ye fɔ kunfinw ma ko lɔnnibagaw o diinɛ bɛ woloma wa kunfinw ye jamana min diinɛ ɲɛmɔgɔ ye kunfinw ni olu ye jamana mun karamɔgɔw ye mɔgɔ mun yɛrɛ n'o ma lɔn karama ka taa kitabu dɔ kɛra san fila ka taa kɛ lɔnnibaga ye o bɛ kɛ lɔnnibaga ye jamana sɔgɔ mun la o jamana sɔgɔ dɔɔni kɛlɛ tɛ ban. parce que lɔnni tɛ o n'i taara lɔnni jamanaw la i bɛ sɔsɔli min ye kunfin jamanaw la i t'i lɔnnibagaw fɛ parce que lɔnni na dɔgɔya b'a to i bɛ kɛ dɛmɛbaga ye fɛn min ye musahabu i b'o kɛ wajibu fɛn min ye wajibu i b'o kɛ rukuni ye fili silamu fɛn min ni masala ijtihadiya lo i b'o kɛ masala yaqiniya qat'iyya ye. fɛn min ni ijtihadu ni khilafu bɛ daga la i b'o kɛ masailu takfiri ye mun le b'o kɛ lɔnni natɔgɔya ni kunfinya mɛ o kunfin sugu ninnu bɛ pilasi sɔrɔ jamana mun kɔnɔ o jamana sugu lo lɔnni de tununa o le kosɔn lɔnnibagaw k'o ɲɛsin kitabu fila nin ma ka hidima lɔnni bɛ se ka bɔ togo na ɲa min na. foyi tɛ diinɛ dɛmɛ ka lɔnni ɲuman bɔ
هذا نيكوما لو بيبزك أكما كما كانوا مغشما ما من مولي بيبقوا كي لكما لا لوني ألي كما كبلي ما إبه كيلين كيلين من فلاني نا بفلاني دليلوني كيسي إلا كما بيكي كما كيسمو ألا نصر ما شايا وتو كمين كلا دو فنا كاللانيني كفو بخاري علي حديثة كشا كم كان مجاكا فنيما مسلم حديثة كشا حديثة وغولو أها نافلا كو مغوين كيلين كيلين بيكرا دمدو سيمانجا لوني دون دانتي بخاري المسلمي في لوني برو فنا كيكا فراكا لوني دو فنا بيكو عني نوي قرانا لوني وتما كسلام مغويا مغوما وبسيكا وبسي نيما أنت نانو إسرائيوة ولو نانا يكفوكو أمي أفلا فرانيوكا فنوكو الجمو كاساو ياكي حديثة دو بيصوهي بخاري قرو أو حديثة كيل بيصوهي مسلمون قرو نيكو دروسي شيئا كيلين أكلين أفويكا أفلا بيل دروسو يو تما دولا حديثة دو بيصوهي بخاري قرو أو حديثة كيل بيصوهي مسلمون قرو مدوني فرلا مسلمون تاكا ميدي بخاري تاي وطما قويرو سولا fitini min farla kan we amina no fitini e ka totri aha sanado karanko karza ka fana karza ka no karanko ka no eske mo mo ka fo harisa ka kan kan no buloba alhamdulillah ma da balon mo be bena ma ka fo bukhari sabati no muslim sabati no wato amma ko tetu ko kanano sanado we duru silikala o bolo ame bolo be ra franyo ka fratura min be duru so bolo kanano o ma ka do ma ko fo ko alchamo وكلام كوسون حديثان بيسكا تروسيرين نوايا نياما اني ابيسكا فاميا مو بول تيريا بول ما نيامي مو شيما كاك مو كاك نو لون الامام الحميدي رحمه الله عليه كو دوكاي دي واتي جام دي بي كارلو رابي واتيلا عليه كو دوكاي جامو اكو ما قال جامو بين صحيحين اكاكا كاك جولا نفاسر لالا وكو الامام الاشبيليني عليه فنانا عليه فنانا كو نيونكي وقف محمد فؤاد عبد الباقي عليك اتاك فما قول اللؤلؤ والمرجان فيما اتفق عليه الشيخان ولل جنسن بما وشما بلو وفنا نفاك ابو كسبة ابينا كان نفلو وفي موغرو كاك فكرة الشيخ يحيى اليحيوي رحمه حفظه الله عليه فنا كا ولو تو كرا كمان كا اتاك اتفرا نفاك بينا اتاك بواتيني تويما موغرو فنا باكلا علي مدينة مصري الإمام دو بي قاسم عبد المحسن القاسم علي فنا قدوكي كرمدو بو فنا ترسي لك وتا بيبي سكا نيوانكا نفهم يا بلا لوني بلا ملا يني مي درون كا كتابو بلي بلي فلاني فرانيوانكا ابي سكا ترسي نيما ني بانا لا لومينا بخاري مسلم بلي بي بولاوي وتا ما قوما لا سوريا بولوما ولتي سلافو كا لوني نيني جوي ولو تدا مسألة كلين كلا بوجه سكع مفتي لا، وتبي كرشيا منك، وبيو قرآن كرا، ولو مل قرآن وبو نجيني كولون، حديثا ولو مل حديث وبو نجيني كولون، أكيدا مين بي أفلا كنا، أكيدا بي بوك قرآن الحديثا لكنا، فقه بي بوك قرآن الحديثا لكنا، أخلاق وأداب وبي بوك قرآن الحديثا لكنا، معاملة مين بي بي بوك قرآن الحديثا لكنا، ولو فلا لي فيني أمان سيسي مين كا كيتو تمو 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 أكنا، مني قرآن تيرو. والمحادثات والما كلمات وكلمات سيغاتا لا نغاسلي بينا سلافو كا كاركتي بي ولو كوزي باي مو بوكا سيرا ترجمة فينا وما فينا كابنا قرنا تروسي لكا سيدو سان قنوندو اكي نياسي حادثة دروسيما ابنا قرنا تروسي لكا سيدو سان تانفلا اكي نياسي حادثة دروسيما وجبه قرنا تروسي فلو كابنا كا حادثة وفنا تروسي كاسرو سيو بتاسي سان تان ورون فلا واتي منا وياسرو حاكلي بمثلا كاسباتي فميالي من بيسرو قرنا نحادثة فلو نياسي مواسسا ولو تبي قرآن دروسي كبخاري مسلم دروسي كاسرو كتحدو كرانا سيسا الحمد لله الله هنا نقولا أنو بيبان كرانا قرآن ما دروسي كما دي بخاري مسلم ذلك فضل الله يؤتيه فضل دوبي مودي دوبي قولا ودوا كايلا قولوني تنونا مغوبا مركزو كاللنيني كاللوني حقيقة كمولا سيكلوني ما لوني يري يري نفنا فنا كل لوني نكادروس نكادروس تري
لوني وسيلة كتاسة فين دمولي على ينسرني أني أبارا ودي باك كرني باب برا صحابة كرنجتي لو كايا لورو كروتي تمدي وباني اللوني على ينسرني وادري تجمع في أمي فك مولا قوس ولي بابي ولي مركزه كلا جنيه وده فمن تونا مغوما ني فين يمانو ني لكو مغوية قوس ولي مانو ولي أمانو ولي elemi liminen bama ile libe chesri ke ka sabaro koro wala ta isi kala kinima markazo ka program lo chola o program kono yani kramo le betase classe kono no ma classe segin laba akan ka ba corona petro sila ole markazo programi kurando sila ube wo kono kramo le shamara kurando sila halaka ube ekramorin chama me corona do sina yere ka jijali ekramorin chama ekran yero do la ka corona do sina ma do sina yero la aka drusi halaka do la ko me aka drusi na yere ka jijai franfasiali me markazo ne ko kran yero ro che ka berima markazo programu le corona drusi yere atina fo be ta drusi le kana e ba drusi yere ko no ni tamasra be fa alakramorin be ke corona do sina ni banu la kadu sanawiya la program do bi bolo akona yi o doy mi bukhari le muslim ka pedro si na fla fra no ka kadu sim tu tu la mo mo be sanawiya la am sala tu sanawiya la am bolo ni na lu ka tamina sanawiya sa sabale sa folo be ke fla na be ke sa wana be ke o ka hadisa no tu sili damna ka bini sa folo o ko re mi hadisa no tu sili damna na o bolo o sa sabale la bane si sa yi juzu warolo sansa juzu flafla obadro si ko bela mala srabe do koro obadro so bela me slabe do koro ne zame flana be ke ibe mayin ga zame flana tru sire ni koro mama ne zame sabana be ke sempe to ne mayin ka be wato ko me examen to be ni ka se si sansa la karam la wati la o mo mo be sale to sanawi la amulu o yemo ta ani kono do jetta ala woron la ani musufla o mo tanu kono doni o ka programu lo ani examen bena ko kun femina o do mi ni kitabu fla bo hade muslim habbe nga anu ere dengani asro ka sigaska bo ana ka baka drusila ni nana lo mina ki bana bela ami karfa karamo go dola iba kara akan ka damna damna fala ba oni klasi ko ta fara te kire mɔgɔ mu sela k'o kɛ tele fila na ka ban joona o bɛnna mɔgɔ segi ma a tɔ tan ani kelen olu fana b'o ta la foyi ye paa la le n'o tɔ tɛ gan ye porogaramu lo a tɛ i n'a fɔ ninnu taara jijali le kɛ la porogaramu yɛrɛ lo diyagoya o kɔsɔn marikasu mako bɛ karamɔgɔden sugu mun la karamɔgɔden bɛɛ tɛ an bɛ fɛ ka lɔnni de yira mɔgɔw la kuma caman de dabila ten n'i ka karamɔgɔw ye ɲɔgɔn nɛni na lɔnni de tɛ yen ni lɔnni banna a bɛ laban ka kɛ ni ye n'o tɛ ni lɔnni kumana kuma wɛrɛ tɛ yen ni mɔgɔ min kanaya fɛ tɔw mɔgɔ segin olu kɔ olu sera k'o ta kara a daminɛ fo a laban karamɔgɔw kan olu seereyala k'a fɔ k'o la durusili ka ɲi ni fana ye fɛn fɔlɔ ye an fɛ yan o tuma an fɛ yan ni kalan ko mɔgɔ o mɔgɔ ka bukhari muslim durusi kana ɲininkali kɛ kurana ko la kurana banna ka kɔn ka ɲɛ san naani ni kalan an fɛ yan ko min ka bukhari muslim durusi o kɔrɔ ye mɛ a ka kurana durusi ka kɔn ka ɲɛ san naani parce que programme lo i n'a fɔ fɛn wɛrɛw fana bɛ yen mun fana bɛ durusi la min tɛ nin fila ye fɛn wɛrɛw fana bɛ durusi la. kan bɛ min kɔni na o de bɛ ni ka yira mɔgɔw la ka fɔ ni lɔnni ni salafow ka lɔnni ni ja n bɛ se ka fɔ se ka ma n ka jala la o ta ala ye ni hadisa la alhamdulilayi a bɛ turusi la jamana dɔw la i bɛ taa jamana dɔw la kitabu mɔgɔ caman ka turusi nka turusi cogo olu fa n'an ta ni kelen tɛ an n'o ta ni turusili dama tɛ ani a lɔnni a n'a sariwo a n'a faamuyali o de bɛ taa ɲɔgɔn fɛ
كلي أنتاني فانا بخاري المسلمين كوفة حرصة كرو بي حرصة كتاب كرو بي من بخاري المسلمين ولو فانا بنا سيجي سيجي أكاني أتلا مو دونا كلية لواتي بنا أبي كفين في من جافاني ولو كذا عندك برنامج نالا كم وان دميك أستنا ويا كه كجامعة كان في جامعة بنا كه سان سبع إن شاء الله نادي على الله تعالى حرصة دنا كه بقولو كو كان تقول مية صحيح وي كوبي مية مسلمين نادي كنا يوم لي كوميرسون وي مو بي دومينيك اني لوني ابي دومينيك اني لوني ولي كوميرسون لي اوتما ان شاء الله امي الله تعالى تلو علامي كا اندمنو مودو وي وسلا كوكه ني مو كلي مو فلا لو بيتيت كوم كان وجاكا كونيا ماركي دو نا كوم كوسو وكا ولا بيسكا كيتشوجي ان افو فولو واتي دو تمنا كوري غوريا ناتو فلاكو مورو دا قران دروسي مورو كابو دا كاتا تشوت نبي الحمد لله قران دروسي راكا شيخ بينا فلاكو مورو دا بخاري مسلم دروسي ابي كابو خيا مينا لا سرا لوندو بينا لا تي كابو خيا ولا تو بالا ني في لوندو لينا نا فلاكو كرام ودين دو بي سناويا با بولو اما بخاري مسلم دروسي بي كابو خيا امي فو لوندو لينا الله كان مغفر مو خرج على ame olo kanin sodia kere le kan pour encourager ani auto mortani kele mobe ko fe olo fe teria tele flana parce que faye kebe so sa kado examen la amalo tala de ala mesa wama ali kuma la lo mero le ya ko be ta ko sura ka wallahu taala ala wa sallallahu ala nabina muhammad wa ala alihi wa sahbihi wa sallam taslima kathira الحمد لله على تنو كوكرا كما سات على ديري باربا مدمنانا على كاتيما اني هيررا كانكرا موتشفو انا نيما دكتور ابي بكر جالو على كبركا دو اناشي ابولا كا ما تشاما فو مومو بيدين حديثالا كادامينه حدامينه تشولا ani lanyini mumbe hadisa yarala foga ta se hadisa sebela chudi foga ta se don ke ba mu ko san la bayina no lu ka jija nye sileno hadisa farali la nyonka bela jele na ta faratu ya nyonka wa bela jele fenana ka lanyini ola anga kalande mu nu sela bi alhamdulillah o kitabu bado fara nyonka o juskuna o diskolo ni nyonche nala reka samadiana ka funsreyi o kalande nunuye karamo o kuma do fo amoye mo go hatu ji go kuma ina no de atina fo kalande nunuye ni dusi sanawiya la dai nunu drondi nunu de kala mo go followe munu kona ka ba o kore o to munu ko ulufana bu nonka nolu kuna nununa o aira ko kalane to fana bebse ga kun nunu ere fana la nala sona fana o de fana bena ke
كما فلو يجب من نغو بولا فمونو كلمسو ريكا programundo كرانرو ريبي تاما تاما بولو مينكا و تاما بولو دودو سينا فونا جالي باكي مفانا بسالا مناكي مفانا تسالا ماتو تري نيكون سونا كالانديما مركزيرا وكرو ديكوي سونا كاكي سوي هيني دروسي لبغادوي كالاندي مونو بكوفي عراكا ادروسي ليني افاميالي نالا بارالي نغيا بلا جلي bara mu filɛ nin ye ka seere a kan k'a fɔ ko baaraba don an karamɔgɔ cɛ y'a daminɛ kabini a sigila jamana in kɔnɔ don mun na a kɔsigili kɔfɛ ka bɔ kalankɛyɔrɔ la kabini a donna a ye baara fɔlɔ minnu daminɛ o baara fɔlɔ dɔ de filɛ nin ye walima baara filɛ nɔ de filɛ a n'a jiriden de filɛ ka falen nin ye a daminɛna ni cɛba dɔw ye u danna sira la damna na ndowi oluma siga chime nga ala be kula tile tumuna be ketiri kaira la kuni barati barati niere ankara mo che ay bara bain damna ni kalande munui mume ka kuma o kalan o ya kalande ndoi ko so anga doktor jalo ko te kon karamo ko de tenya ga wajuli da mede mo se ga fo mo ma kon karamo ko bunye sirafe ala edoni do karfala iba lame o bunye sirafe aun ta to yi aun ta yi nyem kumere kun flaganga ka do mine abulo nya lame ka do kala abulo o kala ndeya o wati konona la kala ana ani munu tuma kubula antu mancha adore sigile fleni umar konati لعل ادوغرا فنيب سيغا كيا ميبا سورو نياتولا ملاري كونينا كلا دوموني ني بارا دامينه نيبا الا عمر بي الا انتيو مو داماندو منا لا يقولا تي تشومونا ابي كاتيري كايرا كا فوكوني بروغرامو باتي سيغا كي سي هو جيمين كامي مو تشامانا كو بروغرام كا ديفين كو جوغو ني مي سيغا كيوا ntese ana tese o flati kedi nefse ga foni desela la efse ga foki desela me bedesela itse ola tegede emu go ko program ka kele aya kalando wira jema kuye akalando fleni munu sela ta kusi ayu ira mola atakwi afse ga wuri ambalmo kumu aw munu ko ka ti se ka kɛ ka yiraw la ko baara munu ni i tɛ se de n'o tɛ a kɛbagaw be yen a kalandenw filɛ nin ye ala y'a durusili nɔgɔya minnu ma fɔlɔ a durusili nɔgɔyala minnu ma tɛ dɛ a durusili nɔgɔyala minnu ma fɔlɔ o kɔrɔ de ye ko dɔw be yen olu fɛnɛ bena fara nunu kan de ala k'i kɛ sababu ye ni mɔgɔ kelen ɲɔgɔnna la ne fɛ nkɛlɛ ka diɲɛ labɔ la kuma tɛ ko caman ni a yirika an b'a fɔ an karamɔgɔkɛ ye na dr jalo ko kunkɛla a nali la diɲɛ kɔnɔ an b'a fɔ an karamɔgɔkɛ ye na dr jalo ko kunkɛla a donni na kalan na an fa bolo an b'a fɔ karamɔgɔkɛ ye na dr jalo ko a ka yɛrɛ la sawa a ka yɛrɛ la nisɔndiya a ka dɔn ka fɔ ko laɲini min b'a la n'o laɲini de ye ala ka diinɛ ka se ka kɔlɔsi ko ala bɛ ka a kɛnɛ yira a la ko ala bɛ ka a tɔnɔ dɔw yira a la kabini ko daminɛ na fɔlɔ k'a fɔ an karamɔgɔcɛ ɲɛna ko an ba ani musokɔrɔba ye dugawu mun kɛ ye k'o tɔnɔ dɔ de filɛ nin ye n ye kalan jalen kɛ o tɛ se ka to k'i bɛ se ka nin ɲɔgɔn mɔgɔw dilan dɛ naam fɛn dɔ de bɛ yen o de bɛ fara kalan kan fɛn dɔ de bɛ yen fo de ka fara dɔɔnin kan o de bɛ se ka to k'i ka se ka nin mɔgɔ kelen dilan kuma tɛ a fila n'a saba ni a yiri kama o la ka ala deli kalanden minnu filɛ nin ye n'o ye ala nɛɛmaya n'o ka ni nin baaraba ye a tɔ bɛ kɔfɛ dɛ a fɔra aw ɲɛna sisan ko zawaju bɛ yen
فرانكان بي حديث كتاب باولا وكان من دو فرا نينكا كالا دي كوي على كاتوم ميكو على كان مويانو عملو سونو تالا ديري قال جنات الفردوس كي ام بلا دين سيغروي بارا بيو كوي جمعي ام بيغا دا نو سورا الجنو نو كلا انا نو كلا لا نيني سورا نو كلا سيكلا فما نتا بي موي على قال جنات الفردوس كي ام بلا دين سيغروي ان كرام وتي دا كوما كوفي تكو ماي بروغرام دي تشوكو مونا مومن او كوفي اودي كسرى جرى اولا جمالا كفو كوني مباري ابسكا كي نمباري سوكاتي نمباري كما جالانتي ابسكا كي او كالاندون او بنى او سرى جو اوي كفو او فمي ميغا ولي اولا او ولي جالانتي او ولي اولا توبا مونا ويا باركي نتيكا نما سوشينا Nintega nima jien jien nata ni jien masiri sendo uko. Muna, mwa deweka ninfo, nisere ajo, mwa mwerebe abdon femu me ninkola. Ama la diri, alaka bensema di, ambela jelema. Ola mwa kalande fola mwena, usere ajo kanyi, weyan dengayi, ananga kalande, Salih Habibakirin Mahmoud Jallu Hafidhullah. Noe ankara mwa ke, ni afa noy kalon so bay sindi baga ore denge foloy salih alatin feneke bayde me ama ma ko ka do de ke be feneka nga ko ke denye ki faga sañu manta ama jare ibe karamo oye me karamo denga ga karamo oye fo ka to dem sene ala mo be nyini nga somi pa be nyini nga tima fala o kemandi de o do de wuli to la fleni man nga ko wala ka ke ka kadala bo amala de ni deye ala ka se ka kadala bo here la ani no ya ani badi chamana fadal assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh assalamu wa rahmatullahi بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد فقال المؤلف رحمه الله كتاب تحريم الدماء وذكر القصاص والدية باب التغليظ في تحريم الدماء عن أبي بكرة رضي الله عنه عن رسول الله صلى الله عليه وسلم أنه قال إن الزمان قد استدار كهيئته يوم خلق الله السماوات والأرض منها أربعة حرم ثلاث متواليات ذو القعدة وذو الحجة ورجب مضر الذي بين جمادى وشعبان أي شهر هذا؟ قلنا الله ورسوله أعلم فسكت حتى ظننا أنه سيسميه بغير اسمه ثم قال أي بلد هذا؟ قلنا الله ورسوله أعلم فسكت حتى ظننا أنه سيسميه بغير اسمه فقال أليس البلدة؟ قلنا بلى ثم قال فأي يوم هذا؟ قلنا الله ورسوله أعلم فسكت حتى ظننا أنه سيسميه بغير اسمه قال أليس يوم النحر؟ قلنا بلى قال فإن دماءكم
فإن دماءكم وأموالكم وأعراضكم وفي رواية وأبشاركم عليكم حرام كحرمة يومكم هذا في بلدكم هذا في شهركم هذا وستلقون ربكم فيسألكم عن أعمالكم ألا فلا ترجعوا بعدي ضلالا يضرب بعضكم رقاب بعض ألا ليبلغ الشاهد الغائب ثم قال ألا هل بلغت ألا هل بلغت اللهم اشهد وفي رواية اللهم اشهد ولمسلم في رواية ثم انكفى إلى كبشين أملحين فذبحهما وإلى جزيعة من الغنم فقسمها بيننا وفي حديث ابن عباس رضي الله عنهما فوالذي نفسي بيده إنها لوصيته إلى أمته وفي حديث ابن عمر رضي الله عنهما معلقا وقف النبي صلى الله عليه وسلم يوم النحر بين الجمرات في الحجة التي حج بهذا فقال هذا يوم الحج الأكبر فقال هذا يوم الحج الأكبر فطفق النبي صلى الله عليه وسلم يقول اللهم اشهد وودع الناس فقالوا هذه حجة الوداع باب القصاص يوم القيامة عن ابن مسعود رضي الله عنه أنه قال قال النبي صلى الله عليه وسلم أول ما يقضى بين الناس ولمسلم يوم القيامة الدماء باب قول الله تعالى أن النفس بالنفس عن ابن مسعود رضي الله عنه أنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ولمسلم في رواية والذي لا إله غيره لا يحل دم امرئ مسلم يشهد أن لا إله إلا الله وأني رسول الله إلا بإحدى ثلاث النفس بالنفس والثيب الزاني والمارق من الدين التارك للجماعة والله تعالى أعلم. بارك الله فيك. بارك الله فيك. أنا مملت والدة. محمد كوناتي. محمد كوناتي. مملت والدة. الفيلم من السيرة جو أني ka fɔ ko kuma mun fɔla n'o ye sɔhihayi ni dumusili ye ko tiɲɛna o y'a dumusi a fɔla cogoya mun na ko kelen-kelenna bɛɛ lajɛlen ye kitabu in bɛɛ kalan karamɔgɔ dɔ kan mun y'o laminɛ lamɛn a daminɛ fɔ a laban salamu alaikum warahmatullahi wabarakatuh الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أما بعد فقال المؤلف رحمه الله كتاب الوصايا والصدقة واللحنة والعمرة باب الوصية باب قول النبي صلى الله عليه وسلم وصية الرجل مكتوبة عنده عن عبد الله بن عمر أن رسول الله صلى الله عليه وسلم قال ما حق امرئ مسلم له شيخ يوصي فيه يبيت ليلتين
ولمسلم ثلاث ليال إلا ووصيته مكتوبة عنده. ولمسلم في رواية قال عبد الله بن عمر: ما مرت علي ثلاث ما مرت علي ليلة منذ سمعت رسول الله صلى الله عليه وسلم قال ذلك إلا وعندي وصيتي. باب الوصية بالثلث. عن سعد رضي الله عنه أنه قال: عادني النبي صلى الله عليه وسلم في حجة الوداع من وجع أشفيت منه على الموت. وفي رواية: وهو يكره أن يموت بالأرض التي هاجر منها. قال: يرحم الله ابن عفراء. فقلت: يا رسول الله، قد بلغ بي من الوجع ما ترى، وأنا ذو مال، ولا يرثني إلا ابنة لي واحدة، أفأتصدق بثلثي مالي؟ قال: لا. قلت: أفأتصدق بشطره؟ قال: لا. قلت: فالثلث؟ قال: والثلث كثير. ولمسلم في رواية: إن صدقتك من مالك صدقة، وإن نفقتك على عيالك صدقة، إنك أن تذر ورثتك أغنياء خير لك من أن تدعهم عالة يتكففون الناس، ولست تنفق نفقة تبتغي بها وجه الله إلا أجرت بها حتى اللقمة تجعلها في امرأتك. ولمسلم في رواية: ثم بكى سعد، قال: ما يبكيك؟ فقال: قد خشيت أن أموت بالأرض التي هاجرت منها كما مات سعد بن خولة. قال: قلت: يا رسول الله، أو خلف بعد أصحابي؟ وفي رواية: أو خلف عن هجرتي؟ قال: إنك لن تخلف، فتعمل عملا تبتغي به وجه الله، فتعمل عملا تبتغي به وجه الله، فتعمل عملا تبتغي به وجه الله إلا أجرت به، ولعلك أن تخلف، ولعلك أن تخلف فينتفع، ولعلك أن تخلف حتى ينتفع بك أقوام ويضر بك آخرون. اللهم أمض لأصحابي هجرتهم ولا تردهم على أعقابهم. لكن البائس سعد بن خولة رثى له رسول الله صلى الله عليه وسلم أن توفي بمكة. وفي رواية رثى له رسول الله صلى الله عليه وسلم أن توفي بمكة. وفي حديث ابن عباس رضي الله عنهما: لو غدا الناس إلى الثلث، لأن رسول الله صلى الله عليه وسلم قال: الثلث والثلث كثير أو كبير. باب الوصية بكتاب الله. عن طلحة بن مصرف أنه قال: سألت عبد الله بن أبي أوفى رضي الله عنهما: هل كان النبي صلى الله عليه وسلم أوصى؟ فقال: لا. فقلت: كيف كتب على الناس الوصية؟ قال: أوصى بكتاب الله. عن عمرو بن الحارث أنه قال: ما ترك رسول الله صلى الله عليه وسلم عند موته درهما ولا دينارا ولا عبدا ولا أمة ولا شيئا إلا بغلته البيضاء وسلاحه وأرضا جعلها صدقة. وفي رواية لابن السبيل. ولمسلم في رواية. أما مسلم فروى من حديث عائشة رضي الله عنها: ما ترك رسول الله صلى الله عليه وسلم دينارا ولا درهما ولا شاة ولا بعيرا ولا أوصى بشيء. عن الأسود أنه قال:
ذكر عند عائشة رضي الله عنها أن عليا رضي الله عنه كان وصيا، فقالت: متى أوصى إليه؟ وقد كنت مسندته إلى ظهري أو قالت حجري، فدعا بالطست، فلقد انختن في حجري، فما شعرت أنه قد مات، فمتى أوصى إليه؟ هذا، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. بسم الله، جزاكم الله خير وبارك الله فيكم. التكبير، التكبير. أما لا أدري ألك بركة كالدين بلا جري سيدا نيني جوي كالاني فلاني نفني سيراجو أكاني بارا بينا نوي كتاب بين فرالي جونكا صحيحين. كالاني مبين أو كوفي kada watu chukuka ukakumana bunda munuka bunda munutu banga lasigi nga watu chuko madala nuna permeti woso kalane mume na ukofa amale wole noye Al-Hassan Kaba alibe labe kayele mimbar sanfe sana lega sei anga mbalmake na denge na anga kalane salih alikumana bunda muka ude tadot ude juli boni haramu yali hadisa munu nanauka aleni tagboli aleni femuka ngadi ina fo kafri manasi sikamo ka kula na na ponoku akanga femu ndi ni somo sarala na nyo na dogero foka ta se bona ma bona munwe oye kafri mana dagari islamala ani akmana di samure ka no ya bibakra ta no se sa ka figa di sei no kubena li horma wacu ani ala chalali sallallahu alaihi wasallam ay gidi haram ya gidi bo haram ya limu fo kadasi o bela jelema kelingele komi afu tuba mona wati te ala sabo ka fo kana sigi o bela jelenga kana ambebe kamume na ni esere ajoli srade awye ka fo ko mi fola ka fola o wule da jalante o ya barake de no de kitabu bay dusili hadisa wayir ka chama o durusini mɔgɔ kelen bolo ala ka barika du bɛɛ lajɛlen si la an balimacɛ mun bɛ minbari sanfɛ Al-Hassan Kaba k'a bisimila. Assalamu alaikum wa rahmatulahi wa barakatuh. Assalamu alaikum wa rahmatulahi wa barakatuh. Bismillahi rahmani rahim. Alhamdulillahi rabbil alamin. Wassalatu wassalamu ala rasulillahi al-amin. وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، فقال المؤلف رحمه الله تعالى: كتاب خصال الفطرة، باب خمس من الفطرة. عن أبي هريرة رضي الله عنه رواية: الفطرة خمس، أو خمس من الفطرة: الختان، والاستحداد، ونتف الإبط، وتقليم الأظفار، وقص الشارب. والمسلم من حديث عائشة رضي الله عنها قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: عشر من الفطرة: قص الشارب، وإعفاء اللحية، والسواك، والسواك واستنشاق الماء، وقص الأظفار، وقص الأظفار، وغسل البراجم، ونتف الإبط، وحلق العانة. قال مصعب: وانتقاص الماء. قال مصعب: ونسيت العاشرة إلا أن تكون المضمضة. باب المبالغة في التسوك. عن أبي موسى رضي الله عنه أنه قال: أتيت النبي صلى الله عليه وسلم فوجدته يستن بسواك بيده ولمسلم وطرف السواك على لسانه يقول: أع أع، والسواك في فيه كأنه يتهوى. باب السواك عند الصلاة. عن أبي هريرة رضي الله عنه
أن رسول الله صلى الله عليه وسلم قال: لولا أن أشق على أمتي أو على الناس لأمرتهم بالسواك مع كل صلاة. وفي حديث أنس رضي الله عنه: أكثرت عليكم في السواك. عن حذيفة رضي الله عنه أنه قال: قال رسول الله: كان النبي صلى الله عليه وسلم إذا قام من الليل يشوص فاه بالسواك. باب رؤيا النبي صلى الله عليه وسلم السواك في المنام. عن ابن عمر رضي الله عنهما معلقا أن النبي صلى الله عليه وسلم قال: أراني أتسوك بسواك، فجاءني رجلان أحدهما أكبر من الآخر، فناولت السواك الأصغر منهما، فقيل لي كبر، فدفعته إلى الأكبر منهما. باب إعفاء اللحى. عن ابن عمر رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم أنه قال: خالف المشركين وفروا، ولمسلم أوفوا اللحى وأحفوا الشوارب. وفي رواية: انهكوا الشوارب وأعفوا اللحى. وكان ابن عمر إذا حج أو اعتمر قبض على لحيته، فما فضل أخذه. والمسلم من حديث أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: دزوا الشوارب وأعفوا اللحى، خالفوا المجوس. باب صب الماء على البول في المسجد. عن أنس رضي الله عنه أن أعرابيا بال في المسجد، فقاموا إليه، فقال رسول الله صلى الله عليه وسلم: لا تزرموه. ولمسلم في رواية: ثم إن رسول الله صلى الله عليه وسلم دعاه فقال له: إن هذه المساجد لا تصلح لشيء من هذا البول ولا القذر، إن هذه المساجد لا تصلح لشيء من هذا البول ولا القذر، إنما هي لذكر الله عز وجل والصلاة وقراءة القرآن، أو كما قال صلى الله عليه وسلم. ثم دعا بدلو من ماء فصب عليه. وفي حديث أبي هريرة رضي الله عنه: دعوه وهريقوا على بونه سجلا مما أو ذنوبا مما، فإنما بعثتم ميسرين ولم تبعثوا معسرين. باب بول الصبيان. عن أم قيس بنت محصن رضي الله عنها أنها أتت بابن لها صغيرا لم يأكل الطعام إلى النبي صلى الله عليه وسلم، فأجلسه رسول الله صلى الله عليه وسلم في حجره، فبال على ثوبه فدعا بماء فنضحه ولم يغسله. وفي حديث عائشة رضي الله عنها: كان النبي صلى الله عليه وسلم يؤتى بالصبيان فيدعو لهم ولمسلم ويحنكهم، فأتي بصبي. وفي رواية: يحنكه. والله تعالى أعلم، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. بارك الله فيك، نفع الله بك، أما لا دليل على تبارك بلا جلس كلا تركك قاعد سلمان طول نفع الذي كلا كلا دين سبنا يمو يسيرا كوكي أوكا بارا بينا وفي كلا نمو بتولا سعيد بمبا سعيد بمبا لتفضل.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، فقال المؤلف رحمه الله: كتاب الصيام، باب لا يتقدم رمضان بصوم يوم ولا يومين. عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم أنه قال: لا يتقدمن أحدكم رمضان بصوم يوم أو يومين إلا أن يكون رجل كان يصوم صومه فليصم ذلك اليوم. باب قوله صلى الله عليه وسلم: إذا رأيتم الهلال فصوموا وإذا رأيتموه فأفطروا. عن أبي هريرة رضي الله عنه أنه قال: قال النبي صلى الله عليه وسلم: صوموا لرؤيته وأفطروا لرؤيته، فإن عُبي عليكم فأكملوا عدة شعبان 30 يوما، ولمسلم في رواية: فصوموا 30 يوما، وفي حديث ابن عمر رضي الله عنه: فإن غم عليكم فاقدروا له، ولمسلم في رواية: فصوموا 30 يوما، ولمسلم في رواية: فصوموا 30 يوما. باب: الشهر يكون 29. عن أم سلمة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم حلف لا يدخل على بعض أهله شهرا، فلما مضى 29 يوما غدا عليهن أو راح، فقيل له: يا نبي الله، حلفت ألا تدخل عليهن شهرا؟ قال: إن الشهر يكون 29 يوما. عن عبد الله بن عمر رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم أنه قال: إنا أمة أمية لا نكتب ولا نحسب الشهر هكذا وهكذا، يعني مرة 29 ومرة 30. باب: شهر عيد لا ينقصان. عن أبي بكرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم أنه قال: شهران لا ينقصان شهر عيد، رمضان وذو الحجة. باب بركة السحور من غير إيجاب. عن أنس بن مالك رضي الله عنه أنه قال: قال النبي صلى الله عليه وسلم: تسحروا فإن في السحور بركة. ولمسلم من حديث عمرو بن العاص رضي الله عنه: فصل ما بين صيامنا وصيام أهل الكتاب أكلة السحر. باب قدر كم بين السحور وصلاة الفجر. عن أنس عن زيد بن ثابت رضي الله عنهما أنه قال: تسحرنا مع النبي صلى الله عليه وسلم ثم قام إلى الصلاة، قلت: كم كان بين الأذان وصلاة الفجر؟ قال: قدر 50 آية، وفي رواية: أو 60. وفي حديث سهل رضي الله عنه قال: كنت أتسحر في أهلي ثم يكون بي سرعة أن أدرك صلاة الفجر مع رسول الله صلى الله عليه وسلم. باب تفسير الخيط الأبيض والخيط الأسود. عن سهل بن سعد رضي الله عنه أنه قال: أنزلت: وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود، ولم ينزل من الفجر. فكان رجال إذا أراد الصوم ربط أحدهم في رجله الخيط الأبيض والخيط الأسود، ولم يزل يأكل حتى يتبين له رؤيتهما، فأنزل الله بعض من الفجر فعلموا أنه إنما يعني الليل والنهار. هذا، والسلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته.
بارك الله فيكم جميعا ونفع الله بكم العباد والبلاد. ألك بركة وكلمة بلاد الإسلام جنا سوا كوبا نسبيا كوبا كلمة ماسا مناكي كنكايا كتنغر مدى قلن كوي كبيني كنين نونو مغانا كي ينافو وديتو كنا كلا دمون فنبكا بارا نونا كي كنغر مدى قلن كنين ماسا وي دمون فلني كفو gasradanya ko kana denu nu bolboni bareena foy do yere kama ko tu kona kala demeni ni sira ala selila la selil kunuma kadaka ni mo ma sawaduna demu be kadi baranya monake madala ni be sawedi do yere la ko tu munu no lu be ni duguma ni barala anga do nga fo jo kito kabudu kono fe mu min nafa ola bilbil do re fleni idemu katoi katu baloi ibe kabur kona bina foyre be gabalo udenyo na do de flemmi moko kala ka nunu labemba o deme ni duowe moko kala ka nunu labemba o deme ni mirenyu mai de mansa bela jele kala ka ka su bela jele nyana maya do kelila moko nunu labemba ye mala dirala ka barka ru bela jere sila kala de mumbena bamba ko fodi hayu dumbia masha Allah falyata fadhal yasrata ani mo sorola nunu bi deme hakeli ko jumana. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، فقال المصنف رحمه الله تعالى كتاب التفسير سورة البقرة باب قوله تعالى: ما ننسخ من آية أو ننسها نأتي بخير منها أو مثلها. عن أبي العلاء بن الشخير رضي الله عنه أنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم ينسخ حديثه بعضه بعضا كما ينسخ القرآن بعضه بعضا. سورة الأعراف. سورة الأعراف باب قوله تعالى: ونودوا أن تلكم الجنة أورثتموها بما كنتم تعملون. عن أبي سعيد وأبي هريرة رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم أنه قال: ينادي مناد: إن لكم أن تصحوا فلا تسقموا أبدا، وإن لكم أن تحيوا فلا تموتوا أبدا، وإن لكم أن تشبوا فلا تهرموا أبدا، وإن لكم أن تنعموا فلا تبأسوا أبدا. وذلك قوله عز وجل: ونودوا أن تلكم الجنة أورثتموها بما كنتم تعملون. سورة يونس. باب قوله: للذين أحسنوا الحسنى وزيادة. عن صحيب رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم أنه قال: إذا دخل أهل الجنة الجنة يقول الله تبارك وتعالى: تريدون شيئا أزيدكم؟ فيقولون: ألم تبيض وجوهنا؟ ألم تدخلنا الجنة وتنجنا من النار؟ قال: فيكشف الحجاب، فما أعطوا شيئا أحب إليهم من النظر إلى ربهم عز وجل. سورة النور. باب قوله: ولا تكرهوا فتياتكم على البغاء. عن جابر رضي الله عنه أن جارية لعبد الله بن أبي بن سلول يقال لها مسيكة وأخرى يقال لها أميمة كان يكرههما على الزنا،
فشكت ذلك إلى النبي صلى الله عليه وسلم، فأنزل الله عز وجل: ولا تكرهوا فتياتكم على البغاء، إلى قوله غفور رحيم. باب: إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت. عن عائشة رضي الله عنها أنها قالت: خرج النبي صلى الله عليه وسلم غداة وعليه مرت مرحل من شعر أسود، فجاء الحسن فأدخله، ثم جاء الحسين فدخل معه، ثم جاءت فاطمة فأدخلها، ثم جاء علي فأدخله، ثم قال: إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. سورة ياسين. اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. عن أنس رضي الله عنه أنه قال: كنا عند رسول الله صلى الله عليه وسلم فضحك فقال: هل تدرون مما أضحك؟ قلنا: الله ورسوله أعلم. قال: من مخاطبة العبد ربه يقول: يا رب ألم تجرني من الظلم؟ قال: يقول: بلى. قال: فيقول: فإني لا أشهد على نفسي إلا شهيدا مني، فإني لا أشهد على نفسي إلا شهيدا مني. فيقول: كفى بنفسك اليوم عليك شهيدا، وبالكرام الكاتبين شهودا. فيختم على فيه، فيقال لأركانه: انطقي، فتنطق بأعمالي، ثم يخلى بينه وبين الكلام، فيقول: بعدا لكن وسحقا، فأن كن كنت أناضل. سورة الفتح. وهو الذي كف أيديهم عنكم الآية. عن أنس رضي الله عنه أن 80 رجلا من أهل مكة هبطوا على رسول الله صلى الله عليه وسلم من جبل التنعيم متسلحين يريدون غرة النبي صلى الله عليه وسلم، فأخذهم سلما فاستحياهم، فأنزل الله عز وجل: وهو الذي كف أيديهم عنكم وأيديهم عنهم ببطن مكة من بعد أن أظفركم عليهم. سورة الرحمن. خلق الإنسان من صلصال كالفخار. الآيات. عن عائشة رضي الله عنها أنها قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: خلقت الملائكة من نور، وخلق الجان من مارج من نار، وخلق آدم مما وصف لكم. سورة الحديد. باب قول: ألم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله. عن ابن مسعود رضي الله عنه أنه قال: ما كان بين إسلامنا وبين أن عاتبنا الله بهذه الآية: ألم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله، إلا 4 سنين. سورة الحشر. باب قوله تعالى: والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا. عن عروة أنه قال: قالت لي عائشة رضي الله عنها: يا ابن أختي، أمروا أن يستغفروا لأصحاب النبي صلى الله عليه وسلم فسبوهم. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. السلام عليكم ورحمة الله وبركاته. بارك الله بكم ونفع الله بكم. عباد والبلاد. محمد شمعور. محمد شمعور. نعم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. السلام عليكم ورحمة الله وبركاته.
قال المؤلف رحمه الله: كتاب فضائل القرآن، باب فضل سورة الفاتحة. عن ابن عباس رضي الله عنهما أنه قال: بينما جبريل قاعد عند النبي صلى الله عليه وسلم سمع نقيضا من فوقه فرفع رأسه فقال: هذا باب من السماء فتح اليوم لم يفتح قط إلا اليوم. ثم نزل ملك فقال: هذا ملك نزل من السماء، هذا ملك نزل إلى الأرض لم ينزل قط إلا اليوم. فسلم فقال: أبشر بنورين أعطيتهما لم يؤتهما نبي قبلك، فاتحة الكتاب وخواتيم سورة البقرة. باب فضل سورة البقرة وآل عمران. عن أبي أمامة الباهلي رضي الله عنه أنه قال: سمعت النبي صلى الله عليه وسلم يقول: اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه، اقرأوا الزهراوين البقرة وآل عمران فإنهما تأتيان يوم القيامة كأنهما غمامتان أو كأنهما غيايتان أو كأنهما فرقان من طير سواف. اقرأوا سورة البقرة فإن تركها فإن أخذها بركة وتركها حسرة ولا تستطيعها البطلة. وفي حديث واثق سمعان رضي الله عنه يؤتى بالقرآن يوم القيامة وأهله الذين كانوا يعملون به، تقدمه سورة البقرة وآل عمران. باب فضل آية الكرسي. عن أبي بن كعب رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: يا أبا المنذر، أتدري أي آية من كتاب الله ما أعظم؟ قلت: الله ورسوله أعلم. قال: يا أبا المنذر، أتدري أي آية من كتاب الله ما أعظم؟ قلت: الله لا إله إلا هو الحي القيوم. فضرب في صدري وقال: ليهنك العلم، والله ليهنك العلم أبا المنذر. باب فضل سورة الكهف. عن أبي الدرداء رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: من حفظ 10 آيات من أول وفي رواية آخر سورة الكهف عصم من الدجال. باب فضل قراءة المعوذتين. عن عقبة بن عامر رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ألم تر آيات أنزلت الليلة لم ير مثلهن قط؟ قل أعوذ برب الفلق وقل أعوذ برب الناس. باب فضل قراءة القرآن في الصلاة. عن أبي هريرة رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أيحب أحدكم إذا رجع إلى أهله أن يجد فيه 3 خليفات عظام سمان؟ قلنا: نعم. قال: فثلاث آيات يقرعهن أحدكم في صلاته خير له من 3 خليفات عظام سمان. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. الله فيكم ونفع الله بكم العباد والبلاد وكسر الله أمثالكم. كلام من عالم فيه عمر كناتي: أي عمر هذا؟ الله صاحبنا أم غيره؟ عمر كناتي تفضل. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا، أما بعد، فالسلام عليكم ورحمة الله وبركاته. يقول المؤلف رحمه الله: كتاب الجمعة، باب فضل يوم الجمعة. عن أبي هريرة رضي الله عنه
أن النبي صلى الله عليه وسلم قال: خير يوم طلعت عليه الشمس يوم الجمعة، فيه خلق آدم، وفيه أدخل الجنة، وفيه أخرج منها، ولا تقوم الساعة إلا في يوم الجمعة. باب التغليظ في ترك الجمعة. عن ابن عمر وأبي هريرة رضي الله عنهم أنهما سمعا رسول الله صلى الله عليه وسلم يقول على أعواز منبره: لينتهين أقوام عن وزعهم الجمعات، أو ليختمن الله على قلوبهم، ثم ليكونن من الغافلين. باب ما يقول في استفتاح الخطبة. عن ابن مسعود رضي الله عنه أن ضمادا قدم مكة وكان من أزد شنيئة، وكان يرقي من هذه الريح، فسمع سفهاء من أهل مكة يقولون: إن محمدا مجنون. فقال: لو أني رأيت هذا الرجل لعل الله يشفيه على يدي. قال: فلقيه فقال: يا محمد، إني أشفي من هذه الريح، وإن الله يشفي على يدي من شاء. فلكت. فقال رسول الله صلى الله عليه وسلم: إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأن محمدا عبده ورسوله. أما بعد، فقال: أعد علي كلماتك هؤلاء، فأعادهن عليه ثلاث مرات. فقال: لقد سمعت قول الكهنة وقول السهرة وقول الشعراء، فما سمعت مثل كلماتك هؤلاء. فقال: ولقد بلغنا ناعوس البحر، هاتي يدك أبايعك على الإسلام. فبايعه. فقال رسول الله صلى الله عليه وسلم: وعلى قومك؟ قال: وعلى قومه. فبعث رسول الله صلى الله عليه وسلم سرية، فمروا بقومه، فقال صاحب السرية للجيش: هل أصبتم من هؤلاء شيئا؟ فقال رجل: أصبت منهم مسهرة. فقال: ردوها عليه. فقال: ردوها، فإن هؤلاء قوم جمات. باب اجتناب المبهمات في الخطبة. عن عدي بن حاتم رضي الله عنه أن رجلا خطب عند النبي صلى الله عليه وسلم فقال: من يطع الله ورسوله فقد رشد، ومن يعصهما فقد غوى. فقال رسول الله صلى الله عليه وسلم: بئس الخطيب أنت، قل: ومن يعص الله ورسوله. باب قراءة سورة قاف في الخطبة. عن أم حشام بنحى بنت حارثة رضي الله عنها أنها قالت: لقد كانت النورنا وتنور رسول الله صلى الله عليه وسلم واحدا سنتين أو سنة وبعض سنة، وما أخذت قاف والقرآن المجيد إلا عن لسان رسول الله صلى الله عليه وسلم يقرأها كل يوم جمعة على المنبر إذا خطب الناس. وأقول قولي هذا، وأستغفر الله لي ولكم ولذنوبه. السلام عليكم ورحمة الله وبركاته. العباد والبلاد kalani laban ka kana sisa no bina sira joke ni barabainga ode abu shaku zumbri ha zumbra abu shakur zumbra masha Allah alayhi alhamdulillahi rabbil alamin والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، فالسلام عليكم ورحمة الله وبركاته. يقول المؤلف رحمه الله: كتاب النكاح. عن ابن عمرو رضي الله عنهما
أن رسول الله صلى الله عليه وسلم قال: الدنيا متاع، وخير متاع المرأة الصالحة. باب الندب النظر إلى وجه المرأة وكفيها لمن يريد تزوجها. عن أبي هريرة رضي الله عنه قال: جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم فقال: إني تزوجت امرأة من الأنصار. فقال له النبي صلى الله عليه وسلم: هل نظرت إليها؟ فإن في عيون الأنصار شيئا. قال: قد نظرت إليها. قال: على كم تزوجتها؟ قال: على 4 أواق. فقال له النبي صلى الله عليه وسلم: على 4 أواق، كأنما تنهضون الفضة من عرض هذا الجبل، ما عندنا ما نعطيك، ولكن عسى أن نبعثك في مبعث تصيب منه. قال: فبعث بعثا إلى بني إسرائيل، كان ذلك الرجل فيهم. باب. عن أبي هريرة رضي الله عنه أنه كان مع رسول الله صلى الله عليه وسلم فقال: وفي رواية: قائما بين الركن والباب، وفي رواية: آم الفتح. فقال: يا أيها الناس، إني قد كنت استعذبتكم عن الاستم إني قد كنت حرمت عليكم الاستمتاع في النساء، وإن الله حرم ذلك إلى يوم القيامة. فمن كان عنده منهن شيء فليخل سبيله، ولا تأخذوا مما آتيتموهن شيئا. عن ابن عمرو أن عبد الله بن عمرو رضي الله عنهما قال: قام بمكة فقال: إن ناسا أعمى الله قلوبهم كما أعمى أبصارهم، يفتون بالمتعة، فإن رسول الله صلى الله عليه وسلم قد حرمها. باب تهريم خطبة المهرم. أن عثمان بن عفان رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم: لا ينكح المحرم ولا ينكح ولا يخطب. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. والسلام عليكم ورحمة الله وبركاته. بارك الله فيكم وكثر الله خيركم ونفع الله بكم العباد والبلاد. على كبرتر كل ديننا من منك على كوسى تاني من على أني أسافتا. على كبرتر وان كرموك شيلا على كأني كلام سوينك دينه كما سوي ربي وكاك نورو جنسين رويكتا وفان بلا جلنا. O kɔfɛ ka kɔn kalandenw ka bonyɛfɛn dili ye u ma, kalanden minnu ni ala k'u bonya ni nin baaraba ye, bonyɛfɛn labɛnna u ye ka bɔ an karamɔgɔkɛ ni kalanso yɔrɔ. O bonyɛfɛn in bɛna di u ma ni ka u lanisɔndiya ni a ye. Bonyɛfɛn in n'aw yɛrɛ kelen-kelenna tolu donna bonyɛfɛn in na, awaw kabanankoya mɛ ka taa sɔrɔ kabananko tɛ, ka daa kan a bɛ ka di fɛn mu kun kɔrɔ, o fɛn de ka bon ka tɛmɛ mun bɛ ka di u ma, n'o ye diinɛ bɛ latanga ni fɛn ba mun ye. Alikuranɛ kɔfɛ ciden kuma kan sallallahu alaihi wasallam balini kuma fɔcogo ɲɛna, fɔ ko diinɛ tɛ yen ni hadisa tɛ yen. Ka daa kan seli i bɛ seli cogo jumɛn na, i n'a fɔ an karamɔgɔ cɛ bɔla k'o fɔ cogoya jumɛn na. I ka jaga bɔ, i bɛ jaga bɔ cogo jumɛn na? Diinɛ tɛ yen ni hadisa ko tɛ mɔgɔ min ka diinɛ ko la. Ni n ko diinɛ tɛ yen, n ka mɛna silamɛya diinɛ de ye. O kosɔn ka kɔn kalandenw ka bonyɛ
فندلي أمة أمبل ماكى أنا كرموكى يوسف بامبا عليه قصيدة دولا بع أبنا الله سواني بوي إن شاء الله تعالى فلا تفضل مشكورا ومعززا إبامبا مجيتي أقول ولا الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا وبعد السلام عليكم ورحمة الله وبركاته. أمي الله سبحانه وتعالى تنو كوالين مالون كبين نما بلي بلي مي الله سبحانه وتعالى كأك كدو أنشيلا كلا كتوني كأنا كرام كشفو أني أنا نما أنا أنا مدير أمو ni dukur apa kerjalo alama asabatlan di baranda ani mabasu sunna majigil meya madam ne dakaturu lana baraka nyo ani na bakatil ngilim bela jani amu bela jani fu ku bismillah o tamenu ko fe ame fulika kere kere ni nyashi anga karam ko chema mo mi kanib buru mine kako nege chema kana ni nye markazi kono uche bile bile de minye uli anga karamo de sigiye mana mina ambana kala na Niger angu tunna yere madoni kata yere plan de ko chema do bita ke freela karamo che olu bi anga mudira amu ka kala ni follow ye ulu le tala ka tanta ambolo ma ka tanta antegema angu fila sramu ka kana ambla usrau ka amu nema bile bile mina sika fu itala ante sika fu asadana ame here su su sur la marka don kono afisa mantia ala ta ko fe abela jeli suru ko anga karam ko te bama manami na annana ikala nga sunna nas nasumuni aleni kasidani abola ka be shur ma me fa bolu fo annana kana mo kalam buluma o sin fe annana manahju soro anya gelando wala ngi to kata sigi ngame kalam so dola kalan so min be ala ani ne ka foko ka bukhari ani muslim ka dusi korna dusi ko fe balo rasin fe ibaye anteru aleni ambara nyo ani am jono do ubaye ko femino hakli te se ka sama akabu hakli ma foka teme ube sika sika blan dusuna ibe yoro la yoro mi itina si ila ni na nyashima kuma chama alhamdulillah kabella likan moma aleni anga karam o tekal la bon la me ko nyuma aleni la mo ko nyuma an sabatila do o shurutul antus kun kono fokana sebima o lo ko songo shururun fi sunduq qalbi bid'a sinin fataharrakat al yawma qaila dafanu ayn al basir fi turab mutaqawwila حفظ الصحيحين بعد القرآن أمل مخيل سألوا عن المنهج سحال محرج وناقد جمع الجبلين في الصدر نهج لا يعقل رفع المركز رأسه علنا مجددا ومخبرا شكر الله على نعم حفظ سماني مبجل محمد قنادي وصالح ابن صالح فسعيد وكابا نالوا درجة ولي كذا أيوب وزمرة طلقوا مضاجع بذكر الحديث والناس في النوم متولي فعمر قنادي غير صهري لا يسأم عمر قناتي غير سهري لا يسأم يا سلام وعمر فعمر قناتي غير سهري لا يسأم ومحمد كرمه فيهم بعد غربال مغربلي ف
فرسان الحديث في صدورهم جمعوا البخاري ومسلم يا لها من جهد مبذل يا من أنكر الحقائق جهلا أو متجاهلا يا من أنكر الحقائق جهلا أو متجاهلا الشهيد يا من أنكر الحقائق جهلا أو متجاهلا أشهدت هذه في الساحل يوم انجلى حقا لقد شهد حقا لقد شهد والحمد والشكر لله بدءا وآخرا على حفل تكريم الزمان في شعبان مفضل بارك الله فيك التكبير ما شاء الله ما شاء الله يوسف بامبا يوسف الخير والبركة على كبركة وام بالمجد شيلة الحمد لله أكا أبياتنا كلاني واتجوه كما فمي قبل سبيلي لا سيغا فواوي هل لا أصروا أبارا منبي كلانا وما يبقى لما أوي فروبا كانا أمبال ما كيكو أيني أبياتنا سبي نوا مكو سكو سكو نيسون ديا كان أني سومي نبي مقبلا سبيلي لا مقبلا سبيلي لا مانا مناني علي الله تغي كاتو كافو علي كاكي نيكالو صوبين كرمو فولو بلوي انا ممكلا سيغاتالا نيسلا يورولا يورمو يحاكي مني كي جسو مني ابيكي كبارو داي ابي بارو دا ممكي ايغا سي داولا امبال ماكي تولو تغو ديلا ناسيغلا يورمونا مركز لهلايا ديني ناس غلا يروكونا او مي يروكورا لا سيسا يروكورا ايغا تابولو ايني مو كالانا او تابولو دوي كالانين فين فين ني بي ايبن ابو بخاري من مسلم دروسي كفرا القرانكا تماو تمانا لا اكا باروك داولا نامبيبو باروك دام نندو سيريا ناس غلا كاني بارو ايني ني كوما يفو موباي جيروكو سيلادي موباي دالين دالادي موباي سوكو كان لا كالادي اي يوسف كم مي داني نيغا سوكو كانا كاتمي فينكا فموني كينا كان كودو قرانا دروسيلي كباكو فين باي اما داوما فوغا سي كاسوهي هيني بخاري مسلم فلا دروسي وبنا كده بقولوا جماعة سافع، وتم يقدروا كم فوي، نيفن كوني يوسف، أبغى كافو، نسيك كوني ثالا، ما دارا ناومنا سياق لعنين ما، نكما منو تم يدوالة تلولا، تيانو ده، هرمادي هرمادي، واتي دولا، ما بلاس كلا، نكما فبغا بيتاچيا تقول منا، إسكان كرام وكال لعنين، أبينا سباتيوا، جا. Omirian nunu de tola le kuma kabini sanchama sanchama sansegi san san konto nyona bonoko mirian be kabunu ale yusuf hakilla ankara moko kabina ninke mo du ko kebali do de ankara moko ko kala nyine ni de mo ko ko la nyine mo ankara mo la ko la nyine ni su ko kaga su kateme kene kan tola miria bale hakilla foga na se ola nyini allangene mayalima sugo ga yelema kake kene kanai sugo ga yelema kake nyebala afleni nyengwe nyengwe kabino kela ali yusuf hakili digila korole una kuma munu ndo fola sanyiri kae ni a hakili digila ulula ja olu de tun bɛ ka sogo kan lakali kɛ ja olu tigilamɔgɔw de tun bɛ ka o miiriya fɔ
جاو كمانا من مساتا على كما كما فولو يسوكو جا انكرا موي مين فو لا نيني مبالا جا بسيغا كي اول لا نيني نيني ما ياليس كنكا اسلاكا دا بنيا دمو دوم فرانيونكا كاكا سومي انا كان ني سونجا انا دا سوانا كانيالي كو يراجي ما بلا او دي كلامي كادو انكرا مو تشي كلامي مو ميره nala yi min baara ba yi ni laɲini ba yi daminɛ kɛ olu ye a ye olu ta o tɔgɔ ma kelen kelen fo ka tɛ se u laban na dɔw b'a la fan dɔw b'a la o bɛ mɔgɔ nisɔndiya k'i la yɛlɛ fan dɔw b'a la olu ye duwawu yɔrɔw ye an b'a la deli a y'an la nisɔndiya mun kɛ n'a ka nin dakuruɲa damadɔ ninnu ye ala k'a la nisɔndiya ni alijannatul firdawsu kɔnɔ donni ye a ye duwawu mun kɛ nin dakuruɲa damadɔ kɔnɔna la duwawu mun kɛra la ala kana si to mine baliala alhamdulillah an bɛɛ lajɛlen mu sawa kɛnɛ de kan nin ye sawa minnu ni dantɛ a la an b'a ladeli ala ka barika don kalandenw si la n'o bɔra ye waati cogo kama an ta an ka laɲini sigida sabanan ma n'o ye kalanden ninnu bonyani ni fɛnw ye fɛn mu ni kalanden ninnu bonyani ni fɛn mun ni inshallah an tɛ kɔn k'a fɔ fo tumana mun na n'a bɛ nana di u ma aw yɛrɛ na ye k'a fɔ ja u ye baara mun kɛ baaraba don o kosɔn karamɔgɔya seko kɛ a n'a ŋɛnɛya yira kɛ ni fɛnba dili ye u ma ni kalanden ninnu mansaw n'aw tun bɛ se ka du jɔ ko du tile filɛ nin ye aw den ninnu ye o di kɛlen tun ka kan ni kalanden ninnu mansaw n'aw tun bɛ se ka mobili kura tile ta k'a di u ma k'u ka bɔ so kɔnɔ ka na nin kalanso la n'o mobili kura tile ye walahi o kɛdon dɔ de tun ye bi ye ni kalanden ninnu mansaw n'aw tun bɛ se ka aw cɛ bɛɛ lajɛlen ni aw cɛ cɛ bɛ di ni fatula waati mun na nka kuma fɔcogo la fɛn min b'i kun o la nafama n'aw tun bɛ se k'o bɛɛ di bi a den ninnu ma bonyamasegin ye u ye o ye bonya mun k'aw ye ka da o ye baara mun kɛ nin ye o ma nin k'aw yɛrɛ ye dɛ u y'a kɛ u mansa filaw de ye u ye fɛn kɛ u cɛɲɔgɔn caman dɛsɛla mun na u ye fɛn kɛ kalanden bɛɛ lajɛlen tɛ se ka min doni sigi a kun aw m'a ye o de kosɔn dɔw y'a ye sugokan ye nka olu ko sugokan minnu anw b'a yira diɲɛ maana ko sugokan tɛ dɛ fɛn mun na a bɛ se ka kɛ kɛnɛ kan ala ka barika don u si la ka kɔn u ka bonya fɛn dili ye u ma insha allah ni dakuruɲa damadɔ sɔrɔla an karamɔgɔ damadɔ bɛ yen olu bolo o bɛna bonya n'o dakuruɲa damadɔ ye miniti saba miniti naani ɲɔgɔnna bɔɲɔgɔnko la a daminɛ an karamɔgɔcɛ fadilata docteur danbele hafidhahullah ale minnu fana ye nin kalanso cɛbaw la cɛbaw dɔ ye ko ni dakuruɲa damadɔ min b'a bolo bilasirali kan na kalanden ninnu ma ani denfaw ma ani kalanden tɔw ma a k'o lase u ma hɛrɛ la fadl. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته. عندي ألف an bɛ ala tanu an bɛ ala barakala
أمي الله سبحانه وتعالى وليمالو أمي الله سبحانه وتعالى وليمالو ألمي أيا سبغيا كنو أني أيا هنا كنو أكان كفو ني يورو بركة مننا يورو مي ني ألي الله سبحانه وتعالى كره كره كاو كي ويالو الله سبحانه وتعالى كو بنيا الله كو بنيا